not development gere giri fele farayan kamil head budore tara daibu farayan gura ekgor dilla gijja tole boddorlazin nige asim bongori de felaye bongori de ritara head budore rasul sallallahu alaihi wasallam bare كان واقعا الله يعرف الحمد سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم سورة شروط خد زبين ما زدون مخلوق لاسه اسمان ما زدون مخلوق لاسه الله الله بگونه ذکر گریزا الله ریاد بگونه گریزا الله سودا گریزا الله تعظيم غريزة سبحان الله هر مخلوق بل سبحان الله رزقت هدي ألم ترى أن الله يسجد من في السماوات يا محمد صلى الله عليه وسلم توينو ذكر نين نبوزور نين بقون رخطاب غري هدي أسمان ما زدو مخلوق لاسي بقون الله سودا غري زمین ما زدون مخلوق لاسه بگون الله سودا گره والشمس بلی الله سودا گره والقمر ثانی الله سودا گره والدواب موشاسه باکاسه شیالاسه زدون جانور لاسه بگون الله سودا گره این زدین بدون مخلوق بگون هی نتا لیکن منشر ہوتا ہے وكثير من الناس وكثير حق عليهم العذاب মানুষ শেরার হদে হদু মানছে আল্লাহ সওদা করে আর হদু মানছে আল্লাহ সওদা না করে لكن بل اسمانورين بقولون هذا لارك زكاة هذا الليل ولله يسجد من في السماوات زدون اسمانو داسه زدون زمينو داسه بقول الله سودا করে طوعا وكرها اراده দিল তো সাই সওদা করক او বলা জরি করা ফরক বকুন আল্লাহ সওদা করে بعد واقع كن ذكر قرده بشي برا واقع هنان وظلالهم بالغدو والآصال صابا والزدون اسا بقول صابا يا الله سودا قريب حسابا يدا حتى كافر الصابا يدا تو سودا نغرر تصابا يا الله سودا قريب فيا سبحان الله الله تبارك وتعالى منزلت زدي سبايه بوزد دولي حيوان ولا بوزد دولي جانور ولا بوزد دولي باغه بوزد دولي ارا منشط الحمدلله بوزافري هذا الله سوره يبره الله تسبيح الله رياض الله ذكر رو شروع گجدير يعني هنا زاغات هنا منجد هنا مدد لاگر ذکر کرا تسبیح کرا الله رياض کرا الله مدد کرا تقول سبحان الله الله تو ماغون يعني بشي مهم شيس ماغا تمہارا یت مهم شيس الله ذکر کران تسبیح کران یاد کران يعني یت مهم شيس هذا الله تبارك وتعالى فرات رش فرا قران اسد هو تیرش فرا قرانی بار مختصر گجده سوره فاتحه مز الحمد شریف سوره ایبا پورا قران ارمانی پورا سوره ایبا تل سوره ایبا مختصر گجده و آیت مز ایاک نعبد و ایاک نستعین تل سبحان الله الله تبارك وتعالى سوره وشروع قرد الله تسبيح له ذكر لك الله الله خمول دهر مونتو فنبا هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب تلفوا إلى سؤال يهون يهود نصارى زمان مزع سنه زمان مزع يهود نصارى سنه ناكي بقون كافر كم يهودي ره كافر بله هوا زانه كافر هودي بهنا يهودي هودي بهنا نصارى هودي بهنا مشرك هودي بهنا مجوس هودي بهنا إنكي هذا الله كافر بله هله الله ره نواننا زدون فرقه ولا سبقون كافر ولا لفظي بد بقون شريك लेकिन हल्दुल्लाह काफिर खुद मुशरिक काफिर यानी अल्लाह शरीक को जहमदुल्लाह काफिर मुशरिक काफिर तो
বিয়া করি না পারে মুশরিক কাফেরর খানা রান্দা বাড়িতে দিন খাইনা পারে মজুস কাফের মানুষ ভাই অনহুজা করে লেকিন ইহুদি কাফের নসারা কাফের ইতারাল লয়েরে কিছু লেনদেন করি হারে চলে ইহুদি কাফের বলে হওয়া ফরজ দেখি আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নামানে দেখলাম মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের নামানে কি ইহুদি কাফের নসারা কাফের জিবাই ঈসা আলাইহিস সালামের দিন দাহার কুয়ালা ولكن هيته كافر دك الله رسول صلى الله عليه وسلم رمان ده الله يخرجن هو الذي اخرج الذين كفروا من اهل الكتاب اهل الكتاب وربدر كافر ولا سدوا تلا اهل الكتاب وربدر ایماندار واسه هذا الله یک جگہ يا ايها الذين امنوا امنوا او ایماندار بندا ول ایمان آنو كنغري معقول ایماندار بنداول ایمانانو یا ایها الذين امنوا امنوا ایمانانو بالله ورسوله الله ریمان الله رسول ریمان چلو هدا اعتبار مراد یده اهل الكتاب ایمان ندا اصلی در خطاب برد الله او اهل الكتاب تمہارا نبی محمد صلی الله علیه وسلم اور ایمانانی رضا طيب هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر حشر معنی وسلم ماذا لاریدون أو لاریرانون جماعت একজন দুজন না ইনর হদা হাশর হেদ আল্লাহ কিয়ামতের আগত কিয়ামতের আলামাত ওর বুদরে ওন হুজুম দেফাড়ে বদ আল্লাহ তাবারাক ওয়া তাআলা ওনর শুরু দাস ইয়ামানত মিন কারি আদন ইয়ামানর আদনত ওন শুরু হইব বাদ শিটটা শিটে যাবে মানুষের সামধ্যে শরীক কালো যাবে কি আল্লাহ